3, تونس l'Algérie. 1, 2, 3. دخلت 6 اشهر سجن على جال تونس، انا اللي ضارب الانجليزي. في كاس العالم في فرا. انا اللي ضربت الانجليزي عشان حرق علام تونس، حرقته وماش نادم. قداش دخلت للسجن؟ 6 اشهر، معروف في تونس. Les Algériens ديرو في وقت الشدة الصحيبة. انجليزي اللي قاس علام تونس قسته. اللي حرق علم تونس. وحرقته. ضربته انت؟ ضربته، انا اللي ضربته وماش نادم، رغم واش صرالي 6 شهور سجن، ورغم واش صرالي بعتوني من فرنسا، لكن ماش نادم عشان انا مكرم في تونس، كي نروح الشعب التونسي مكرمني. حب كبير لتونس. لا، حب كبير، وزبير بيا وزياد يعرفني، يعرفني كثير ويعرفوا حكايتي في تونس. سلم لي عليهم، اللاعبين القدامى كلهم يعرفوني. سلام لكل الشعب التونسي. انا في الجزائر يعيطوا لي محملاوي التونسي، محمد التونسي، وماش نادم. سلام.